هذا شوف ابو يمن تصوير، ليش كذا؟ ها؟ هذا شو اسمه المستودع هذا؟ ها؟ يعني يرضيك الشيء هذا برجلينك وياكلونها الناس؟ ها؟ علمني، يرضيك؟ ها؟ هذه الفاتورة، البواسل بسكويت، ولنا مقطع انا اشوفه حتى برجلينه، كان يبى الحذيان والثاني تو طلع من الحمام وجاك على طول هنا. وهذا تصوير، وهذا هو الموقع. بس عاد ما ادري ايش اسم المستودع، هم الحين قفلوا كذا. انا بحدد الموقع وبرسل وزارة التجارة وشوفوا، ولا زال شغال يعني ما عنده اي مشكلة، يعني يا جبل ما هزك ريح. هذه تاليتها، هو شافني.